رخ ميدان ۾ پيا ڦرن ماشاء الله دوستو جو ٿوڻيا نڪري زوردار تاڙي لڳي لڳي تاڙي. واڙي واه سومر فقير ڀنڀرا تنهنجي قابليت ريحان فقير شمباڻي جو سوار سومر فقير ڀنڀرو هيڏانهن محمد پناهه ڀنڀرو سوار ممتاز سمباڻي جو اٺ جوڳي اٺ جو نالو هيڏانهن استاد علي گل ڀنڀرو ٻئي پاسا ڀريو ٻڌي خدا بخش ڀنڀري جو اٺ. وڏيون مهربانيون وڏيري الاهي بخش ڀنڀري جو جنهن اسان جو قدر ڪندي اسان کي 500. هينئر ٻئي پاسا ساڳي تار ڀريو پئي جي سومر فقير ڀنڀرو لڳي تاڙي لڳي تاڙي. ڀلو رخ ميدان ۾ ڦريو ريحان فقير شمباڻي جو اٺ سوار سومر فقير ڀنڀرو لڳي تاڙي محمد پناهه ڀنڀري لاء لڳي تاڙي ممتاز شمباڻي جو اٺ. جوڳي اٺ جو نالو سوار آهي محمد پناهه ڀنڀرو هوڏانهن اسان جو ڀلوڙ سوار مڃيو مڃايو سوار آهي ڀريو پئي جي خدا بخش ڀنڀري جو اٺ سوار استاد علي گل ڀنڀرو. ماشاءالله او چاچا ٽوپي وارا اجرڪ آ ٿورو مٿي هڪڙي زوردار تاڙي لڳي استاد علي گل ڀنڀري لاء لڳي تاڙي. واڙي واه ڀنڀرا تنهنجي ڪا هيٺان تنهنجي قابليت ٻئي پاسا ڀري پئجي خدا بخش ڀنڀري جو اٺ سوار استاد علي گل ڀنڀرو نماڻو سوار هيڏانهن سومر فقير ڀنڀرو ريحان فقير شمباڻي جو اٺ پاڙو گنڊڪاڻي اٺ آهي ان جو سوار سومر فقير ڀنڀرو واڙي واه ڀنڀرا تنهنجي قابليت. هوڏانهن ٺري جي پيو، ٽهلي پيو، پرچي پيو، ممتاز شنباڻي، پاڙو چوٺاڻي، اٺ ۽ ونا بمرو جوڳي اٺ جو نالو. هينئر اسان جو انڪري بخش بمري جو اٺ آر ڊي 202 کايل، جنهن جو سوار استاد علي گل بمرو. لڳي تاڙي تاڙي استاد علي گل بمري لاء لڳي تاڙي. ماشاء الله سبحان الله. وڏي مهرباني هو چني سر فقير جو جيڪو هن ميلي ۾ تشريف فرما جو چني سر فقير شينهن اٺ جو مالڪ. ماشاء الله ڀلو رخ ميدان ۾ پيا ڦرن سومر فقير بمڙو سوار ريحان فقير شنباڻي جو. هن کان بعد تيار هجن مکڻ فقير بمبرو، غلام حسين بمبرو ۽ عالم خان بمبرو تيار هجن. گهڙي علي گل بمبرا تنهنجي ڪا هيٺ آ تنهنجي قابليت ٻئي پاسا ڀريو پيو خدا بخش بمبري جو اٺ سوار استاد علي گل بمبرو هيڏانهن اٺ ريجهن پيا ٽالن پيا پرچن پيا سومر فقير بمبرو سوار محمد پناهه ٽڪي وارا. ڀلوڙ اٺ ميدان ۾ ويو ڦري رياڻ فقير شنباڻي جو اٺ سوار سومر فقير بمبرو قلمي قرآن کان هوڏانهن محمد پناهه بمبرو ممتاز شنباڻي جو اٺ. ماشاء الله هينئر ساڻ وڏيرن جي رڪ.